ڪجهه ڏينهن اڳ ڪراچيء جي هڪ واپاري وفاقي وزير احسن اقبال آڏو اها منفرد ۽ دلچسپ فرمائش ڪئي هئي ته مريم نواز اسان کي ڏيو ۽ مراد علي شاهه پاڻ وٽ رکو. واپاريء جي اهڙي فرمائش تي تقريب ۾ ٽهڪڙا پئجي ويا هئا ۽ ٻين واپارين به اهو چيو ته مريم نواز کي سنڌ جي سي ايم ٿيڻ گهرجي. تو لهٰذا ليڪن هم ني مريم همين the the اور مراد علي شاهه the the. هم ني ڪراچي ۾ امن قائم ڪيا اس ڪي باوجود ڪي حڪومت نهين ٿي. ڪراچي جي واپاري پاران سنڌ ۽ پنجاب جا سي ايم مٽاسٽا ڪرڻ واري دلچسپ فرمائش جي وڊيو سوشل ميڊيا تي وڏي وائرل ٿي. اڄ ڪراچي ۾ واپارين کي خطاب ڪندي بلاول ڀٽو زرداري ۽ وڏي وزير مراد علي شاهه به ان جو اڻ سڌيء ريت ذڪر ڪندي دلچسپ تبصرا ڪيا. وڏي وزير چيو ته توهان واپاري ڏاڍا ڀوڳائي آهيو پر ڀوڳ اهڙن ماڻهن سان ڪندا ڪيو جن کي سمجهه ۾ اچن. مجھي ابھي ريسنٽلي پتا چلا ڪي آپ لوگ مذاق بهت ڪرتي هين اور وو مذاق دوسري لوگ سيريس لي ليتي هين اور اس ڪي بعد پھر هم مين خامخواه مين کچائي شروع هو جاتي هي تو مذاق ڪيا ڪري ليڪن ان لوگون ڪي ساٿ ڪيا ڪري جو اس مذاق ڪو برداشت ڪر سڪي. وہ جو برداشت نہیں کر سکتے پھر وہ اور ڈائریکشنز میں چلے جاتے ہیں تو ہم بیٹھے ہمارے ساتھ روز آ کے مذاق کیا کریں۔ وڏي وزير جي ان تبصري تي تقريب ۾ موجود بلاول ڀٽو زرداري به مرڪندي نظر آيو. وڏي وزير بعد ۾ سنجيده ٿيندي چيو ته اسان جو احتساب ڀلي ڪيو پر احتساب اسان جي سامهون ڪيو، ٻين وٽ شڪايتون ڪرڻ ڇڏيو ۽ گڏجي ڪم ڪيو ته جيئن اڳتي وڌي سگهون. هماري اڪائونٽبلٽي آپ ڪرين هماري سامني ڪرين هماري اڪائونٽبلٽي اور خاص طور پي وو لوگ آپ سي تعلق نهين وو آج ادھر مجھي نظر نهين آ رهي وو جب جا ڪي شڪايتون ڪي انبار لگاتي هين هماري خلاف مين ڪهتا هون ڀائي اس ڪا نه لينا نه دينا اور مين اس ڪا جواب the رها هون تو ان چيزون سي ذرا اگر سب پرهيز ڪرين گي تو هم آگي بڙھ سڪين گي. بلاول ڀٽو زرداري به واپارين کي خطاب ڪندي چيو ته توهان کي وڏي وزير يا وزيرن کان ڪا شڪايت آهي ته مون سان ڳالهايو، ڪنهن ٻئي هنڌ وڃي چغلي هڻڻ جي ضرورت نه آهي. ڪوئي آپ ڪا چيف منسٽر صاحب سي شڪايت هي، ڪوئي آپ ڪا ڪسي اور وزير سي شڪايت هي، ڪوئي بيوروڪريسي سي شڪايت هي تو مجھ سي ڪر لي. ذمه داري اس صوبه ۾ پاڪستان پيپلز پارٽي ڪا هي، ڪهين اور جانا اور چغلي ڪرنا ڪي ڪوئي ضرورت نهين هي. واپاريء جي وڏن وزيرن جي مٽاسٽا واري دلچسپ فرمائش تي وڏي وزير مراد علي شاهه ۽ بلاول ڀٽو زرداري جو ردعمل به دلچسپ رهيو ۽ تقريب ۾ موجود واپاري اڳواڻ ان کي انجواء ڪندي نظر آيا.